ڏائي ٿي لڳان نه نرڙ ۾، مان پوليس کي فون ٿو ڪري، پوليس سائين بس، سائين، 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 سائين. تان ته مان پاڙي مان ئي ڪڍرايان ٿو ويا فون هيڏي. سائين بس، معذرت سائين، معذرت. هلا اجا الزعيم العظيم على دين بابا فقر. اڙي وي گڏي آيا. هيڏي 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 ڪاڏي. السلام عليڪم. هيڏا هيڏا ڦري آيا. ڦري آيا. السلام عليڪم. وعليڪم السلام. اڙي اتنا پر تي ڌپ ٿي ويجهي نه آيو. ويان ته صحيح نه سائين. نه وي وي وي. اچها ها. آهي ته بيست تو عزت لائق ته ڪانهي پوء مڙئي پاڙيسري جي ڪري عزت ڪيائين ٿو. ٻيو سائين ڇا؟ اچها. ٻيو سائين ڇا حال آ؟ خير آ خير آ. سائين هڪڙو عرض هيو ننڍڙو. وري الائي ڪهڙو الائي ڇا کوٽ آئي وري. هيئن جيڪو اهو توهان جو گهر آ نه، توهان جو گهر ته هي آ، مان جو توهان جي پٺيان گهر آ صحيح آ نه؟ بي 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 هي ته مان جي گهر آ نه. هيڏي ڪيئن آيو آ گهر ۾؟ سائين در کليل ڏٺم ته مان ڏٺم. در کليل ته هن وارن جي ڳئون وانگر تون ڪاڏي به گري پوندين. اگر ٻار ٻچا جو هجن ها منهنجي گهر ۾ ٻار ٻچا ته هاڻي نه آهن کڻي گهر جو ڪم ٿو هلي. ٻار ٻچا هجن ها پوء؟ نه سائين مان کي خبر هئي نه توهان جا ٻار ٻچا نه آهن انهي ڪري ته مان آيو. نه خبر هجي ته پرائي گهر ۾ گري پئو. نه سائين هلو ان لاء تڪليف جي معذرت ڀاء. هي شايد اهو توهان جو ۽ منهنجو گهر پويان اهو مليل آ نه صفا هيئن پٽ گڏ مليل آ صفا ٺيڪ آ نه. اهو تون منهنجي وڏي ڀاء کي ٻڌايو هو. ان کي ٻڌايو هو. هاڻي اهو ڪيئن ٿا ڪيو؟ ٻڌ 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 اهو ٿا ڪيو هي اڄ منهنجي جڳهه جو ڪم بم هلي ٿو نه. مزور اچڻ وارا آهن مان اهو ڀت ٺهرائي ٿو ڇڏيان صحيح آ ڪنڊ. ۽ اهو جيڪا گيلري آ نه سائين. ها اها به ڪڍرائيندا صحيح آ بس توهان اها شڪايت کڻي آيو مهرباني اها ٻڌو ته سائين نه. ٻڌاء. اها به ٻنهين جيئن گڏ آ ٺيڪ آ نه. ها اها ڪڍرائي ڇڏيندا. منهنجا ٻار ٻيا ننڍا اهو بيٽ بال کيڏن پيا ويٺا ائين ائين صحيح آ نه. بيٽ بال مان ڇا ڪيان. بيٽ هٿ مان نڪري ويو ته توهان ئي گيلري ۾ ڪئي آ. اڇا. سو تڪليف جي معذرت اگر اها ڏيو آ ته مان وڌارا اندر نڪري ويندم. اڇا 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 هڪ صبح جي خبر مان کي لڳي اها بيٽ هئي. صبح مان وينجهي سينجهي چانهه جو ڪوپ کڻي بسيء ۾ رکي ڪري ائين گيلري جي هيٺان ويٺو آهيان ته مان کي اس لڳي. چانهه جي اها جيڪا بيٽ آ نه اها مون کي ته هتي لڳي آ معنيٰ چانهه جو ڪوپ به هٿان ڪري پيو آ بسي به. هاڻي اهو منهنجو نقصان ٿي ويو هاڻي ڪير ڀريندو اهو. سائين بس اهو تڪليف جي مان توهان کي چيو نه معذرت. نه تڪليف اها اها تڪليف آهي اهو اهڙو ڌڪ لڳو آ مان کي هتي ۽ مان علاج به ڪانه ڪرايو آهي مان دماغ ۾ ايندو ڪونه ڪو هن بيٽ جي باري ۾ اهو بڇڙو. پوء هاڻي بيٽ ته ڏيکار ته ڪاٿي رکي اٿس. هي هي بيٽ هيڏانهن پئي آ هيء نه بيٽ. ها هيء بيٽ آ سائين. هيء بيٽ آ. ها. صفا تو جهڙي آ. پاڻ به جهڙو بيسرو آ بد شڪل آ اهڙي بيٽ ڊاهي اٿئي. سائين مان نه ڊاهي آ ننڍا ٻار کيڏن ٿا نه مان ڪيئن ڊاهي مان هيڏو وڏو اڇي ڏاڙهي ته تون ڏني اٿن نه. اڇي ڏاڙهي ته هاڻي مان ڪرڪيٽ کيڏندم مان پوء بيٽ کيڏندم هاڻي. ڪرڪيٽ کيڏندم. بس سائين ڪير ٿي هاڻي بس مان کي ڏيو مان وڃان ٿو. ته ڇو ڏئين بيٽ. پهريان منهنجي چانهه جي ڪوپ جو ۽ بسيء جو مون کي نقصان ٿا ڏين. سائين مان چوان ٿو نه معذرت. نه معذرت ڪيئن هر بار معذرت. ٻئي چڪر انشاء الله تعالي توهان نه ايندي بس هاڻي هي چڪر مان کي بيٽ ڏيو ته مان کڻي ٿو وڃان ٺيڪ آ نه نه بيٽ نه ڏيندم. سائين ڏيو سائين بسم الله ڪيو. ٺيڪ آ سائين پوء هي بار ڏيو قرب ڪيو انشاء الله ٻيهر نه ايندو. اهڙي توهان ۽ پاڙي وارا مون کي نائي ٿي لڳا نه نرڙ ۾ مان پوليس کي فون ٿو ڪري پوليس سائين بس سائين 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 سائين. توهان ته مان پاڙي مان ئي ڪڍرايان ٿو ويا فون هيڏي. سائين بس معذرت سائين معذرت سائين رکو بسم الله. ٻيهر هي بار بيٽ ڏيانء ٿو جي ٻيهر مان ڪنهن گهر تي تنگ ڪئي نه پوليس کي گهرائي پاڙي مان ڪڍرائيندس. نه سائين مهرباني. کڻ پنهنجي بيٽ بيسرا بڇڙا نڪر هاڻي. بيٽ نه ٻڌو سائين بيٽ ته هونئن سڄي آرام ڪر. مٽي لڳي وئي اٿس الائي ڪڏهن مٽي آئي آ پوء هاڻي ڇا ڪيون توهان جي گيلري ڪو ايڏي ڪني هئي يا بيٽ ڪري آ ته بيٽ ئي خراب ٿي وئي آ. نه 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 پاڻ وڏو صاف سٿرو روز ڊيلي وينجهندو آ سائين تون هي بڇڙا پيا ڌپ کائي ٿي وڃين. سائين صاف سٿرا ته توهان نه آهيو جو گيلري به ايڏي ڪني رکي اٿو روز صفائي ڪندا آهيو گهر جي. اڙي مان روز پاڻ وينجهندو آهيان سياري ۾ به وينجهندو آهيان سياري ۾ به ٿڌي پاڻي پوء هاڻي ائين ڪيو روز گهر ڌوئيندو آهيان. ۽ مان کي بيٽ ڌوئاري ڏيو مان نڪران ٿو بس. ڇو ڌوئاري ڏيان بيٽ مان. سائين توهان جي گيلري پهرين خراب ٿي وئي آهي نه. تون به گدلو هوندو آهين ٻار جي گدلا مان بيٽ به گدلي ٿو نه کڻو نڪرو هتان پنهنجا ڪپڙا خراب ڪري ڇڏيا. هلو هاڻي ائين ڪيو. پنهنجي منسٽر سان ميٽنگ هئي. اڇا پوء هلو ته هاڻي ڪرڪيٽ کيڏون ڀلا ائين ائين. هلو. ڪرڪيٽ سائين بس سوري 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 سائين. ها نه ته ٻيا مانجي هتي منسٽر سان ميٽنگ هلي نڪر هاڻي هتان هل نڪر. پوء اهو ڏيو هلو ڀت ڊراوي ٿا نه. ڀت ڊراوي ٿا ته نڪر هاڻي تون هل. ها پوء اهو سائين. گهرايان ڀلا پوليس. نه بس بس مڃان ٿو نه سائين هڪڙو منٽ بيهو نه. نڪر. ها بس سائين اهو. وري ويٺي. وڃان ٿو سائين يار ههڙا پاڙيسري هوندا آهن نه يار. تو جهڙا پاڙيسري بس يار. لعنت آهي پوليس گهرائي مان ٻڌرائيندومانء توکان به ها اهڙا پاڙيسري ني پاڙيسري.